من، رجانک ءُ بلوچی زبان۔ نبشتہ شرف شاد۔ من ءَ رجانک کنگ وش بیت۔ من اے گپ ءَ نزاناں چریشی ءَ منی ساچشتی واہگاں تاہیر رسیت نہ رسیت، بلے منی اے واہگ ءَ الم ءَ تاہیر رسیت کہ دنیا ءِ مزن نامیں ساچشتکارانی ساچشتاں من وتی زبان ءَ بگنداں۔ روس ءِ انتون چیخوف، فرانس ءِ گائے ڈی موفاساں، امریکہ ءِ ارنسٹ ہیمنگوے، کولمبیا ءِ گبریل گارشیا مارکیز، ارجنٹینا ءِ لوئس بورخیس ءِ آزمانکاں وتی جند ءِ زبان ءَ وانگ من ءَ عجبیں کیف ءُ سرمستی بکشیت۔ انچو مزنیں نامانی جہل ءَ وتی نام ءِ گندگ ہم یک آزمانکارے ءِ بستار ءَ منی احساس کمتری ءِ مارشتاں یک دمانے ءِ ہاترا چہ من برز ءُ بالا بارت۔ اگاں کسے من ءَ جست بکنت کہ ہما آزمانک ءُ گدار من پرچا رجانک کتگ انت ءُ اے رجانکانی کنگ ءَ منی گچین ءِ کچ ءُ کیل چے بوتگ، گڑا بوت کنت کہ من آئی ءَ ہزار دلیل ءُ گپ ءَ رند آئی ءَ دلجم کت مہ کناں، انچو کہ من وتا گوں پسہ ءَ دلجم کت کناں کہ منی دل ءَ گوشت ءُ رجانک کت انت۔ بوت کنت کہ ہما آزمانکار ءُ نبشتہ کارانی ساچشت من رجانک کتگ انت، اے آہانی جوانتریں ساچشت نہ انت، بلے من اے گپ ءَ دلجماں کہ اے انچیں ساچشتکارانی ساچشت انت کہ آہانی مزن نامی ءُ نبشتہ کاری ءِ یک جہانے ایرجیگ ءُ آہانی رجانک بوتگیں ساچشت بلوچی زبان ءِ ساچشتی واک ءُ توان ءَ گیش کنگ ءِ بود ءُ برکت ءَ دارنت۔ برے برے من دل ءَ جیڑتگ کہ ہما وہد ءَ کہ من دگہ مردمانی ساچشتانی رجانک کنگ ءَ گوازیناں، باید انت آ وہد ءَ من وتی ساچشتی بود ءُ برکتاں دیمرئی دئیگ ءِ جہد ءُ کوشست ءَ بکناں۔ ءُ ہمے ہیال ءَ من ءَ سک تکانسر ءُ نادلجم کتگ۔ ءُ یک گپے من یک روچے بلوچی ءِ استادیں نبشتہ کار ءُ وتی سنگت اے آر داد ءَ گوں ہم گوشت۔ آئی ءَ گوشت کہ رجانک ہم ساچشتی سرگرمی یے۔ ءُ چرے پسہ ءَ رند منی دل ءَ آپ وارت۔ پدا من وت بازیں جیڑگاں رند اے آسر ءَ رستاں کہ لبزانک ءِ میدان ءَ ہمک چست ءُ ایر تری آ آزمانکاری، گدار نویسی ءُ شاعری بہ بیت یا لبزانکی پٹ ءُ پول، نگد ءُ ہیرات، چمشانک ءُ رجانک، درستانی سیادی یک نہ یک وڑے ءَ ساچشت ءَ گوں است انت۔ ءُ لبزانکی رجانک ہم ہمیشانی درچ ءَ کیت۔ ہمے تبزانتی ایمنی ءَ گوں من ءَ ہمے کہ دگہ کار نہ بیت، من چہ پیسرا گچین کتگیں آزمانک یا گدارے ءِ رجانک کنگ ءِ کوشست ءَ کناں۔ وتی رجانکانی وسیلہ ءَ من اے گپ پہمتگ کہ بلوچی ءَ ہما لبز ءُ مارشت گوں جوانی ءَ درانگاز کنگ بوت کن انت کہ آہانی سیادی گوں ہمک روچی زند ءَ انت، گوں لبزانک ءَ انت۔ پرچا کہ بلوچی لبزانکی لبز یا لٹریری ورڈانی سرا باز کار بوتگ۔ کوہنیں لبز درگیجگ ءُ رواج دیگ بوتگ انت۔ وت لبز جوڑ کنگ ءُ نبشتہ کنگ بوتگ انت یا دری لبز بلوچیائز کنگ بوتگ انت۔ بلے زند ءِ ایدگہ شعبہاں ہچ کار نہ بوتگ۔ ءُ مئے گورا سیاست، معاشیات، سائنس، فلسفہ، تبزانشت ءُ علم ءُ زانت ءِ ایدگہ تک ءُ پہناتاں نبشتہ کنگ ءَ گال ءُ گالبندانی ہمینچو کمی انت کہ اے میدان ءَ نبشتہ کنوک ابید انگریزی ءُ ایدگہ دری زبانانی گالبنداں یک پلے ہم کشت نہ کننت۔ گوشنت کہ رجانک ہما جوان انت کہ آئی ءِ تہا روانی بہ بیت، زبان تچک ءُ بیان وش بہ بیت، لبز ءِ بدل لبز ءِ جاگہ ءَ گوں گالریچاں بزاں محاورہاں رجانک کنگ بیت۔ من ہم مدام جہد کتگ کہ ہمے رنگ ءَ رجانک کنگ ءِ جہد ءُ کوشست ءَ بہ کناں، بلے باز وہد ءَ اے وڑ نہ بیت۔ من کہ ہما رجانک کتگ انت، آ گیشتر چہ اردو ءُ انگریزی ءِ وسیلہ ءَ کتگ انت۔ اے دوئیں زبانانی تب ءُ بیان چہ بلوچی ءَ پہک جتا انت۔ یک زبانے مدام گوں وتی دود ءُ ربیدگاں بندوک بیت ءُ دود ءُ ربیدگ ہما قوم ءِ ہون ءُ مارشتاں ہوار بنت۔ من اے گپ ءِ منگ ءَ ہچبر چک ءُ پد نہ باں کہ یک رجانکارے ءِ بستار ءَ منی درستاں مستریں بے سوبی ہمیش بیت کہ من دومی زبان ءِ ہون ءُ مارشت ءَ بلوچی بہ کناں۔ بلے من اے گپ ءِ منوکاں کہ یک رجانکے مدام رجانک ءِ رنگ ءَ بہ بیت۔ دومی زبان ءِ ساچشت بلوچی زبان ءَ وانگ ءُ پہمگ بہ بیت، بلے آئی ءِ تب ءُ چاگرد وتی جند ءِ زبان ءَ بیت۔ چونائی ءَ ہم یک رجانکے ءِ بستار ایش بیت کہ آئی ءِ وسیلہ ءَ نوکیں ہیال ءُ لیکہ ءُ چاگرد زبان ءِ تہا جاگہ بہ کننت۔ اے گپ ءَ وا دنیا ءِ درستیں مزنیں نبشتہ کار ءُ زانتکار مننت کہ رجانک اصل ءِ وڑا بوت نہ کنت۔ رجانکار ءِ بابت ءَ مدام گوشگ بیت کہ پہ آئی ءَ جہد ءُ کوشست کنگ ہژدری نہ انت۔ آئی ءَ نہ ساچشتی دردے مارگی انت ءُ نئے کہ وتی ہیال ءُ پگرانی درآرگ ءَ نندگ ءُ چرت جنگی انت۔ منی ہیال ءَ اے وڑا نہ انت کہ رجانک کنگ ءِ قیامتی چہ ساچشتی ءِ درد ءِ مارگ ءَ اینچو ہم کم نہ انت کہ ہیال کنگ۔ وتی ساچشت ءِ گپ بیت، گڑا مردم آزاد انت۔ ہر چیز گوشیت گوشت کنت۔ وتی واگ ءَ ہر نیمگ ءَ ترینگ بلوٹیت، ترینت کنت۔ رجانک ءَ تو چو کت نہ کن ئے۔ تئی مہار اصل نبشتہ کار ءِ دست ءَ انت۔ من وا رجانک کنگ ءِ وہد ءَ وتا مدام یک کوہی ءِ چدگ ءَ سر سلنٹکائی نندگ ءَ سما کتگ۔ کمے ہم ہینگر ءُ ہانگر بہ بئے، گڑا تئی جاہ جہلا انت۔ رجانکار ءِ بابت ءَ چو ہم گوشگ بیت کہ آئی ءِ ذات مدام چہ اصل نبشتہ کار ءَ کمتر بیت ءُ آئی ءِ جہد ءُ کوشستانی مز ءُ عوض اصل نبشتہ کار ءِ کٹ ءَ کپنت۔ آئی ءِ بستار یک کارگسے ءَ کار کنوکیں کلرکے ءَ گیش نہ بیت کہ آ جنرل منیجر ءِ حکم ءُ پرمانانی پدا کار کنت۔ بوت کنت اے گپ راست انت، بلے من ہچبر اے وڑا نہ جیڑتگ۔ اگاں یک دمانے ءِ واستا منی دل ءَ اے وڑیں گپے اتکگ، گڑا ہما گوشتن ءُ دانکاں من ءَ دلبڈی داتگ کہ مزن نامیں نبشتہ کاراں پہ رجانک ءِ بابت ءَ گوشتگ۔ ازرا پاؤنڈ گوشیت، ہما دور ساچشتی لبزانک ءِ حساب ءَ گران مہذب ءُ سنگین بیت، آ رجانکانی حساب ءَ ہم گران مہذب ءُ سنگین بیت۔ ڈاکٹر عبدالصبور بلوچ ءِ گوشگ انت، کسہی لبزانک ءِ رجانک لبزانک ءَ ہما زبان ءَ کہ رجینگ بیت، شاہگانی بکشائیت۔ پہ آئی ءِ دیمرئی ءِ راہ ءُ در پچ کنت، پرچا کہ چہ ایشی ءَ ساچشتی جوہر چہر زورنت۔ رجانکانی وانگ ءَ ساچشتکارانی تہا ساچگ ءِ جوزہ ودیت۔ تہر ءُ صنف ءُ تکنیکانی نوکیں جہانے آباد بیت کہ پہ لبزانک ءِ ساچشتی تک ءِ دیمرئی ءَ بے کساس کمک دنت۔ پروفیسر البرٹ گیرارڈ گوشیت، میان استمانی لبزانک ءِ لیکہ ءِ سرجم ءُ برجمی ءِ ہاترا المی انت کہ رجانکاری ءِ ازم ءَ دیمرئی دئیگ بیت۔ ڈاکٹر جمیل جالبی چوش گوشیت کہ رجانک ءِ بستار ہمیش انت کہ یک نیمگے آئی ءِ وسیلہ ءَ نوکیں ہیال ءُ لیکہ زبان ءَ جاگہ کننت۔ دومی نیمگ ءَ زبان ءِ درانگاز ءُ درشان ءِ واک ءُ زور ءِ تہا گیشی کیت۔ وہدے کہ غنی پرواز گوشیت، بنی آدم ءِ زند ءَ رجانک سک باز ارزشت داریت، چیا کہ چریشی ءَ دگہ دگہ ڈیھ ءُ زبانانی مردم چہ یک ءُ دومی ءِ زانت، ازم ءُ لبزانک ءَ سہی ءُ سرپد بنت۔ چہ یک دومی ءِ کارکرداں نپ ءُ پائدگ چست کت کننت ءُ وتی وتی زانت، ازم ءُ لبزانکاں دیمرئی دئینت۔ ایش ءُ اے دگہ وڑیں گپانی وانگ ءَ پد من دلجم بوتگاں کہ اگاں منی کتگیں رجانک منی ذات ءَ نپ ءُ سیت نہ دئینت، تہ باکے نیست، بلے بلوچی زبان ءَ بلکیں دات بہ کننت۔ ءُ ہمے دلجمی ءَ منا یکے ءَ چہ دومی ءُ دومی ءَ چہ سیمی آزمانک ءُ گدار ءِ رجانک کنگ ءَ جوش ءُ جذب داتگ۔ لبزانکی کار پہ زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءَ کنگ بنت ءُ ساچشتی چست ءُ ایر پہ وتی جند ءِ کتارسس ءَ۔ بلے اے دوئیں وت مہ وت انچو ہمگرنچ انت کہ اشانی میان ءَ لکیر کشگ بوت نہ کنت۔ رجانکاری بگندے ساچشتی درانگازی ءَ گیش لبزانکی کارے بیت، بلے منا ذاتی صورت ءَ ہمینچو وشی وتی آزمانکے ءِ چیرا وتی نام نبشتہ کنگ ءُ وانگ ءَ رستگ، ہمینچو تاہیر منا چیخوف، مارکیز ءُ بورخیس ءِ آزمانک ءِ چیرا رجانکار ءِ بستار ءَ وتی نام ءِ گندگ ءَ ہم رستگ۔ سہ ماہی ساحل اب، نومبر تا جنوری 2013، 14۔ History maker Balochi.